السلام علیکم۔ منی نام انور شاہ انت و ما گوادر نندوکاں۔ و کیمرہ مینی ءِ شوق منا تقریباً سن 2000 چہ است۔ و ہمے شوق استے منی کہ استا گڑا من شوق ءِ درانگازی ءِ کنگ ءِ واسطہ گڑا ما اردو گانانی سرا کار کتگ ات۔ گڑا من یات انت کہ استیں ڈاکٹر حنیف شریف کہ وہدے گوادرا کئیت، گڑا ما آئی ءَ منی ہمے اردو گانانی سرا کہ من کیمرہ مینی کتگ و ردکاری و بتکاری کتگ، گڑا من پیش داشتاں۔ گڑا تو آئی ءَ من گوشتگ کہ تو جوانیں رنگے ءَ کار کنے، تو بلوچی گانا پرچہ جوڑ نہ کنے؟ ہمے انچو محنت کہ تو اردو گانانی سرا کنگ ءَ ئے۔ گڑا ایشی ءَ چہ رند ما گڑا پدا ہمے بلوچی میوزک ءِ پڑ ءَ دور کت، ہمے سنگران استن کہ ہمشانی گوں پدا ما وتی کار بندات کت۔ ما پیسر گوشتگ کہ ما اردو گانانی سرا کار کتا ایز اے بتکاری۔ گڑا ہمے کہ ویڈیو ما ڈاکٹر حنیف شریف ءَ پیش داشتگ، گڑا آئی ءَ من سکین دات کہ تو انچو کار ءَ وتی ہمے انرجی، ہمے طاقت ءَ بلوچی واسطہ سر بکن، بلوچی زبان ءِ واسطہ بکن۔ گڑا ہمے ٹیم ءَ نبیل قادر ءَ وتی اولی نمبر کہ کتگا، گڑا ڈاکٹر حنیف شریف ءَ منا گوشتگ کہ ترا یک البمے استیں، ویڈیو تو کنی، ہم گو منی کرا وا کیمرہ نے، یا کہ ما پیسرا کہ ہما جگہ کار ءَ بیتگاں، یا ہما ادارانی کیمرہ بیتگ، گوشتے کیمرہ من ترا دیاں، بلے تو یہ البم ءَ بنائین۔ من گو شر ایں۔ گڑا سجی چیز من ڈاکٹر حنیف شریف ءَ داتگ اتاں، ہما کہ کیمرہ ایں، اسٹینڈ ایں، سجی ہمائی زرت۔ گڑا منی سفر نبیل قادر ءَ چہ بندات بیتا۔ نبیل قادر ءَ چہ پد استیں ما شاہجان داؤدی گوما کار کتا، مسلم حمل ءَ، آسمی بلوچ، او وہاب بلوچ، او خیر جان باکری ءَ، او یک یک دگہ کہ باز سنگر کہ بیتگانی یک یک گانا ہم سک باز جوڑ کتا گوں۔ انی آخری کہ کار منی کتگین گستیں وہاب بلوچ ءِ نوکین خدا شاہد انت۔ او ما آخری کار ما ہمشی انی کتا۔ او آستہ آستہ نوکی شنگ بوگا انشی سوت نوار ویڈیو منی آخری کتگین کار ہمشی۔ من گوشاں شریں کیمرہ مینی تہا کوالٹی مستریں چیز شوقیں یک نظرے لوٹی۔ ہما نظر کہ اگہ یک ندارگے بگیا، آئی چہ وڑ خوبصورت کت کن۔ من گوشاں کیمرہ مین توکا یہ خاصیت بہ بی کہ ہما ندارگا کہ چم نگندی، ہمائی ءَ پیش بداری مردماں۔ گڑا من گوشاں آ یک بہترین یک کیمرہ مینے گوشگ بیت کت کن۔ اولی گپ ایش کہ مئے بلوچی زبان واحد زبان کہ اشتوکا انڈسٹریز نیست ہیں، انچو کہ ہالی ووڈ، بالی ووڈ یا کہ تیستیں لالی ووڈ ہیں۔ مئے سجیں سنگت وتی بساتا وشیں کار کنگا ہاں، بلے مطلب انی زوت اتکیں فلم تئی استیں زرا فلم ءَ جانل بلوچی ءِ، او کراچی ءِ سنگت استاں نوساچ گروپ ایں، او بحرین کلب ءِ سنگت آ بھی سکیں جوانیں رنگی ءَ کارا ایں۔ گوادر ءِ خیر جان آرٹ اکیڈمی ایں، او تئی استیں پسنی ءِ استاد منیر مومن ایں، آئی ءِ ٹیم ایں، جوانیں رنگی ءَ کارا ایں۔ او بلے گپ پدا ہمشی کہ ایشانی توکا انچیں مردم یا کہ انچیں انسٹیٹیوٹ یا روان دیگ بہ باں کہ آ ہمے کار ءَ شتریں بہتریں رنگی ءَ کت کنن گوں۔ دومی چیز استیں پدا ساز و سامان ایں۔ بلے اے سجیں سنگتانی کہ نام ترا وار کو، سک باز سنگت اے پڑا کار ایں، جوانیں رنگی ءَ کار ایں۔ بلے آیاں ہمے آسراتی اگاں گون بہ بنگو انگت شتریں و وشتریں رنگے کار کت کناں۔ منی کہ بنداتی بیتا پیناسونک کیمرہ بیتا، من گون بیتا کہ آئی تہا وی سی آر تہا، ریل آئی تہا لگتا۔ و انی کہ مرچی مت دیم نشتگا، انی ڈی ایس ایل آر ما گوشنے ہمشانی دوریں، ریڈ کیمرہ اتکگا۔ آئی چہ پد من کہ پدا دگہ البمانی سرا کار کتا، گڑا من اسے پی ڈی کیمرہ گون بیتا کہ آئی کسانیں ریل لگوک بیتگا۔ پیناسونک ءَ ہم یکے بیتگ گوں۔ انی ڈی ایس ایل آر وغیرہ اتکگاں، ریڈ کیمرہ استیں، دگہ کہ تیستیں میجک ءِ، بلیک میجک ءِ نام استنگ گوں کہ آنی تہا میموری لگوکیں۔ تو پیسرا، ما کہ پیسرا کار کتا، آئی واسطہ ترا یک کیپچر کارڈی ضرورت بیتا کہ تو وہدے فلم کہ کشتگ اور ترا کیپچر کنگ لوٹتگ بیتگاں، آئی تہا تی وہد ہم شتا کہ تو 2 گھنٹہ ویڈیو بیتگاں، ترا 2 گھنٹہ ٹائم لگتا آنی کیپچر کنگ واسطہ۔ و انی ڈی ایس ایل آر آئی چیز سک باز آسان کتگاں، یک ڈیجیٹل کیمرہ دگہ آنی کارا ایزی تریں۔ کہ تو ریکارڈنگ کہ کنے ڈائریکٹ آنی شفٹنگ ءَ او کار ءَ ترا انچو ٹائم نہ لگی۔ و باز رندا اے وڑ بھی بیتا کہ باز رندا ریل خراب بیتگاں، تی ہما محنت بیتا، انی میموری آنی دور ایں، اے وڑ ہم بیت کت کن، بلے پیسرا ہم اے جیڑہ بیتگاں، انی آسراتی گیشتراں بنسبت پیسریگا چہ۔ سجن چہ پیسر تئی کرا یک شریں قصہ ہے بہ بی، اسکرپٹ ہے۔ تئی کرا یک شریں اسکرپٹ ہے بیگا چہ رند تئی کرا شریں ایکٹر بہ باں کہ تئی ہمے اسکرپٹ ءَ پلے کت بکناں۔ ایشی چہ پد تئی کرا شریں کیمرہ بہ باں، شریں لوکیشن بہ بی، او سکیں ٹھیک ٹھاکیں یک رقمے بہ بی کہ تو تئی ہما فلم ءِ تبیں، تئی فلم ءِ لوٹیں، تو ہما جاگہ ہما وڑا آئی ءَ بنائت کت بکنے۔ من یک فلمے بنائینگی، بلے منی لوکیشن استیں نارن کاگان ءَ۔ گڑا آئی واسطہ تئی ہمے ٹیم ءَ کہ تو اودا برئے، آئی واسطہ ترا یک شریں بجٹے لوٹی۔ نی اے چیز تئی کرا بہ باں، او شریں اکوپمنٹ بہ باں، شریں کیمرہ تئی کرا بیگ المی انت، شریں ایکٹرانی بیگ المی انت، شریں اسکرپٹی بیگ المی انت، او شریں بجٹی بیگ تئی کرا المی انت، او شریں ڈائریکٹری کہ تو سجین کہ ہور کنے گڑا تو یک شریں فلمے بنائت کت کنے۔ بالکل بیت کت کن۔ نی گوستگیں روچاں کہ جان البلوشی، بحرین ءِ مئے سنگتے بلوچے، آئی استیں زراب فلمے بنائتگا۔ و انی کراچی سنگتاں استیں نوساس گروپ ءَ کہ انی فلمے بنائتگا، دودا بنائتگا، نوکی بگندے شنگ بہ بی۔ ایشاں ہما سینما ءِ کہ ہما ریکوائرمنٹ کہ استاں گو ایشاں ہمے چیز چماں کتگ و اے فلم ایشاں بنائتگا۔ و بگندے دگہ مئے کہ بازیں سنگت کہ استاں ہمے پڑا کاراں، آہاں ہمے آسرات ءَ کہ ہمے ٹیم ءَ گون انت، زراب، جان البلوشی ءَ کہ نوساچ والا، اگاں آنی کرا اے آسراتی بہ بنت، و منا یقین ہے، منا امیت ہے کہ آ ہمے وڑیں فلمے جوڑ کت کناں کہ استیں آسکر ءَ نومینیٹ کنگ بہ بی۔ مئے کرا، مئے خاص کر ما مکران ءِ گپا جناں، ادے سازندہ بہ بی یا کہ استیں کیمرہ مینے بہ بی، چنانی ہم شوقی سجیں وت روداں، ایشاں چہ ہچ اے وڑیں انسٹیٹیوٹ ءَ چہ تعلیم حاصل نہ کتو اتکے دا کارا نیاں۔ سجین وتی شوق ءِ پدا سکتگ۔ کیمرہ مینے بہ بی، چاہے گشندہ بہ بی، چاہے سازندہ بہ بی۔ ہمے مردماں مشو مئے ادارہ کہ استیں، مئے حکومت استیں، مئے سروک کہ استاں، ہمیشہ کہ انسٹیٹیوٹ انچو کہ ما وانگ واسطہ مئے وانگ جاہ بنائینگ بیتا، مئے کیمرہ مینی ءِ پڑا یا کہ سکوک کہ نوکی سکگا ہاں یا کہ نوکی ہرچی کہ کار کتا، ءَ باقاعدہ آنی واسطہ کہ انسٹیٹیوٹ جوڑ کنگ بہ بی کہ آ ہمشی تہا ہمے علم ءَ در بہ برنت۔ گڑا آؤکیں وہداں کیمرہ مین ما سجیں کیمرہ مین ایں، بلے کیمرہ مین ءِ وتی ہما ٹیکنیکل نام باں، ہما یک راہ و راہبندی بی، آئی ءَ مئے، ما گیشتری سرپد نہ ایں۔ ایشی ءَ مارا سرپد یک انسٹیٹیوٹ بہ بی، آ مارا دات کت کنت۔ اگہ مئے ادارہ، مئے چاگرد تہا یک انچیں انسٹیٹیوٹ جوڑ کنگ بہ بی کہ مارا ہمشی علم ءَ بدا، گڑا من گوشاں کہ مئے آؤکیں وہد کہ مئے آؤکیں پدریچ ہستیں، آ شتریں یک بہترین کارے کت کنت۔ منی نوک باندیں کیمرہ مین یا کہ بتکاراں ہم گوشگ کہ لوٹنگ گوں کہ ترا وہدے کہ یک چیزے شوق بی، شوق مئے گیشتریں مئے تا مئے مکران ہر سنگتے کہ استن گندہ باز سک باز شوق ءَ کیمرہ مینی ءَ۔ گڑا اے چیزے گوشگ لوٹاں کہ اے کدی ہم چیزا مجیڑیت کہ منا کیمرہ مینی شوق ہے، منا ازمکاری شوق ہے، منا ڈائریکٹری شوق ہے، منی کرا یک زر نے، یک چیز نیستے۔ وتی شوق ءَ مکشیت۔ اے چیز سجے پدا حاصل کت کن، کیمرہ بی، یا کہ اگاں کسے گشندہ، یہ گشندہ شوقیں گڑا یہ باجا، یا کہ سکگے عمل۔ وتی شوق ءَ دارے، اے چیز ءَ کدی ہم پشت ءَ پدا مکز یار، من غریبی چکے آں یا کہ من غریبی آں، من ءَ انچو طاقت نہیں کہ من یک شریں کیمرہ بزیراں۔ آ وتی شوق ءَ برجم بداری، انشاءاللہ وقت کہ گوزان باں، آئی شوق، آئی چیزا، آئی منزل، آئی وت، آئی نزدیک ءَ کاری۔ منتوار۔